عندي تهريب ماي ما يندرى وين فيه. بنشوف يمكن يطوحن على هالماي ذا. وليد شو تسوي اليوم؟ سميشات امس. الله يساعدك. بشوف ايش سوى في السيارة، بروح لها ايش لقى فيها. يلا خليك. ها بايساب شليح البلادي ابو علي البلادي مع صادق، هذا تشليح. الحين صادق سوى ابو علي تشليح. ها عندي تهريب ماي ما يندرى وين فيه. بنشوف يمكن يطوحن على هالماي ذا. وليد شو تسوي اليوم؟ سميشات امس. الله.